ھۆرمەتلىك ۋەتەنداشلار، لېكسىيەمىزنىڭ ئۈچىنچىسىنى باشلايمىز. ئۆكتىچىلەر 100 مىڭ كىشىلىك نامايىش تەشكىللەپ، قانۇن چىقىرىش كومىتېتىنى قورشاۋغا ئېلىپ، سىياسىي ئىسلاھات لايىھەسىنىڭ ماقۇللىنىشىغا توسقۇنلۇق پەيدا قىلىدىغان بولدى. ماۋزۇلۇق خەۋەر 5-ئاينىڭ 7-كۈنى دۇۋى تور بېتىدە ئېلان قىلىندى. ئاۋۋال شياڭگاڭدا ئېلىپ بېرىلماقچى بولغان سىياسىي ئىسلاھاتنى بىر جۈملە سۆز بىلەن چۈشەندۈرۈپ ئۆتەيلى. 2014-يىل 8-ئاينىڭ 31-كۈنى خىتاي مەركىزىي ھۆكۈمەت خەلق ۋەكىللەر قۇرۇلتىيى قارار ئېلان قىلىپ، شياڭگاڭدا سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشنىڭ پىرىنسىپلىرىنى ئوتتۇرىغا قويغان. بۇ پىرىنسىپلار شياڭگاڭ خەلقىنىڭ رايىغا خىلاپ ئىدى. خىلاپ بولسىمۇ، شياڭگاڭ خەلقى قارشى تۇرسىمۇ، مەركىزىي ھۆكۈمەت شۇ پىرىنسىپلارنى شياڭگاڭدا ئىزچىللاشتۇرۇپ، بېيجىڭنىڭ ئورۇنلاشتۇرۇشى بويىچە شياڭگاڭدا سىياسىي ئىسلاھات ئېلىپ بارماقچى بولۇۋاتىدۇ. شياڭگاڭ خەلقىچۇ؟ بۇ شەكىللىك سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىشقا قارشى تۇرۇپ، شياڭگاڭدا ئومۇمىي سايلام ئارقىلىق مەمۇرىيەت باشلىقىنى سايلاش ئۈچۈن كۈرەش قىلىۋاتىدۇ. ئەمدى يۇقىرىقى خەۋەرنىڭ مەزمۇنى بىلەن تونۇشۇپ چىقايلى. شياڭگاڭ ئۆكتىچىلىرىنىڭ تەشكىلاتى كىشىلىك ھوقۇق فرونتى بۇ تەشكىلاتنى تەشكىللىگۈچى ئەرباب چىن چىڭباۋ ئەپەندى شياڭگاڭدا ئېلىپ بېرىلىدىغان سىياسىي ئىسلاھات پىلانىنى ئاۋازغا قويۇشتىن بۇرۇن 100 مىڭ كىشىلىك نامايىشچىلار قوشۇنى تەشكىللەپ، قانۇن چىقىرىش كومىتېتى تۇرۇشلۇق بىنانى قورشاۋغا ئېلىپ، قانۇن چىقىرىش كومىتېتىغا سايلام بىلەن سەپلەنگەن پاندېموكراتىزمچى ئەزالارنىڭ سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىش قانۇن لايىھەسىنى ئىنكار قىلىش مەيدانىنى كاپالەتكە ئىگە قىلىمىز، دەپ كۆرسەتتى. شياڭگاڭنىڭ نېگىزلىك قانۇنى، يەنى شياڭگاڭنىڭ ئاساسىي قانۇنىغا ئاساسلانغاندا، ئومۇميۈزلۈك سايلام لايىھەسى قانۇن چىقىرىش كومىتېتىنىڭ پۈتۈن ئەزالىرىنىڭ ئۈچتىن بىر قىسمىنىڭ ئاۋاز بېرىشى ئارقىلىق ماقۇللىنىدۇ. نۆۋەتتە، بېيجىڭچە سىياسىي ئىسلاھاتنى قوللايدىغان جەنجىپەي، يەنى قۇرغۇچىلار گۇرۇھىنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىدا 43 نەپەر ئەزاسى بار. بۇ سان ئوتتۇرىدا تۇرغۇچىلارنىمۇ ئۆز ئىچىگە ئالىدۇ. سايلام لايىھەسىگە قارشى تۇرىدىغان پاندېموكراتىزمچىلارنىڭ قانۇن چىقىرىش كومىتېتىدا 27 نەپەر كىشىلىك ئورنى بار. بېيجىڭچە سىياسىي ئىسلاھات لايىھەسى ماقۇللۇقتىن ئۆتۈشى ئۈچۈن يەنە تۆت بېلەت كېرەك. ئۇنىۋېرسال مەتبۇئاتلارنىڭ 5-ئاينىڭ 7-كۈنىدىكى خەۋەرلىرىگە ئاساسلانغاندا، 4-ئاينىڭ 22-كۈنى مەمۇرىيەت باشلىقىنى ئومۇمىي سايلام ئارقىلىق سايلاش چارىلىرى توغرىسىدا جامائەتتىن پىكىر ئېلىش دوكلات لايىھەسى ئېلان قىلىنغاندىن كېيىن، 4-ئاينىڭ 23-كۈنى مۇشۇ دوكلات لايىھەسى ئېلان قىلىنغاندىن كېيىن، شياڭگاڭدا سىياسىي ئىسلاھات ئېلىپ بېرىش قانۇن چىقىرىش كومىتېتىدا ئاۋازغا قويۇشتىن ئىبارەت ھالقىلىق باسقۇچقا قەدەم قويدى. شياڭگاڭ جەمئىيىتىدە ئومۇمىي سايلام ئورتاق تونۇشىنى شەكىللەندۈرۈپ، ئومۇمىي سايلامنى قوللايدىغان خەلق رايىنىڭ نىسبىتى يەتتە ئۈلۈش، يەنى 70% ئەتراپىغا يەتكەندىلا، پاندېموكراتىزمچى ئەزالارغا يېتەرلىك ئەمەلىي خەلق رايى بېسىمى، يېتەرلىك ئەمەلىي ۋە خەلق رايى بېسىمى پەيدا قىلغىلى بولاتتى. شياڭگاڭدا سىياسىي ئىسلاھات خەلق رايى ئۇرۇشى ئىنتايىن كەسكىن بولىدىغانلىقى نۆۋەتتە پەرەز قىلىنماقتا. كىشىلىك ھوقۇق فرونتى تەشكىلاتچىسى چىن چىڭباۋ ئەپەندى تېلېۋىزىيە زىيارىتىنى قوبۇل قىلغاندا، قانۇن چىقىرىش كومىتېتى سىياسىي ئىسلاھات لايىھەسىنى ئاۋازغا قويۇشتىن بىر ھەپتە بۇرۇن، 100 مىڭ كىشىلىك نامايىش تەشكىللەپ، قانۇن چىقىرىش كومىتېتىنى قورشاۋغا ئېلىشنى مۇھاكىمە قىلىۋاتىمىز، دەپ كۆرسەتتى. بۇ ھەرىكەت يەنە بىر قېتىملىق جۇڭخۇەننى ئىگىلەش ھەرىكىتى پەيدا قىلىشى مۇمكىنمۇ؟ دەپ قويۇلغان سوئالغا چىن چىڭباۋ ئەپەندى، ئەگەر قانۇن چىقىرىش كومىتېتى سىياسىي ئىسلاھات لايىھەسىنى ماقۇللايدىغان بولسا، مۇنداق دېگەندە، بېيجىڭچە سىياسىي ئىسلاھات لايىھەسىنى ماقۇللايدىغان بولسا، بەلكى يەنە بىر مەيدان ئىگىلەش ھەرىكىتى قوزغىلىشى مۇمكىن، دەپ كۆرسەتتى.